Як қиссае ҳаст, бисёр қиссаи ҷолиб, машҳур ба қиссаи Саид. Ин як инсон ба номи Саид ронанда будааст, такси ронандагӣ мекардааст. Боре мега ҳамсараш насиҳат дод, гуфт мард, балонаҳои мошин хурд шуд истодаянд, биёям насиҳат кунем аз сари кор, ҳар рӯз ту маро 5 сум 10 сум бидеҳ, ман ҷамъ мекунам, аз сари зиндагӣ бизанем, чунки агар ин гуна накунем балонаҳои мошин тамом мешавад, дигар боз зиндагимон харобтар мешавад. Ман ҳамин сума оҳиста оҳиста ҷамъ мекунам, пули 4 балон шуд, бира балоната намку бо осудатар бошем. Мардаш мегӯ насиҳати хуб. Сума ҷамъ мекунанд, чанд вақте аз байн мегузарад, сум ҷамъ мешавад, пули 4 балон 300 суми 1200 сум. Мебаранд, мега мард, пули балонҳо тайёр аст, барои пеш аз зимистон балона нав букун, зиндагимон зимистон осуда бигузарад. Мегира бардача ки мошинش میمونه، میره پس کار، میگه بیگاه شو انشاءالله میریم. خلاصه بند میشه در کار تا بیگاه، شب میشود، شب میاره اخیرا اون client میفراره نماز خفتن، میگه ده شبی استان نمیام میرم خانه، فردای کارم میکنیم انشاءالله. client میفراره، یک نفر تریزه ماشین شد تق تق میکنن، نگاه میکنه که یک مادر است، شب تریزش پس میکنه، میگه مادر چی میگوی؟ خیال میکنه یکم client است. میگه خواهش دارم پدر. میگه چی میگی؟ من 4 فرزند یتیم دارم، در خانه گرسنه هستن، پدرشان از دنیا گذشت، هرچی میراثی مانده بود خوردیم تا امروز تمام شد، تلبنده نیستم، اگر تلبنده میشدم روزها میبرآمدم یکی مسجد بازار میرفتم مشکلم حل میشد. تلبنده نیستم، از شرم روز برآمدن نتونستم، به خاطر شب برآمدم که یگان نانی، فرزندا خانه گرسنه هستند، اگر نانی باشد 1 سومای 2 سومای گفتی اگر یگان نانشون ببرم خدا را نیکی طرف فراموش نمیکرد. این مردم دلش میسوزد، مرد مسلمان، همون سمایی که کاغذ پیچاندگی لطه پیچاندگی داری بردچان سومی 4 بلانه میگیره دستش میده و های میکنه. این زن هوی میکنه که پولی کلان صدا میزنه که دیگر ما یه طلب گفته بودیم، مقصد نیازمان این بیشتر هست. خلاصه برفت دیگر نگاه نکرد، رفت خانهش، همسرش آمد بلان ماشینا رو نگاه کرد، گفت مرد همو بلانا هست عوض نکردی. گفت چیکار کنم از چنگال این زن خلاص بشیم، شاید جنگ و جدال بکنم. حیله استفاده برد، گفت زن بلان بردیم پیش استا، استا را آچیرتش زیاد بوده است، پیش استا بلان بردیم آچیرتش زیاد بوده است، گفت آچیرت که بیا فریادت میکنیم. خلاصه در نوبت ایستادگی هستیم، نوبت ما بیاییم میریم بلانا رو میچسبیم. خب خوش میگم خلاص، یه روز 2 روز دیگه مشکل نیست. خواب میزنه، 3 روز از بین میگذره. بیگاه این سعید میآید خانه، زنش یک کاغذ دراز میکنه، میگه این کاغذ شما هست. میگه چی کاغذ است؟ میگه استایی که گفته بودی که در نوبت هستیم، فردا صبح اول نوبت شما بوده است. گفت که اکی سعید بگو به فلان ادرساش نوشتگی از سراغاش، بیای بلاناش نو بکنیم. کاغذ میگیره، به زنش گفته بود اگر بگه که نی دروغ میشه. خب کاغذ گرفت کیسه‌اش ما، شب دیگه خوابش نبود. استای چی و بلان چی و نوبت چی و ما یک حیله کردیم از چنگالی زن خلاص بشیم، اما این چی حکمت باشه. خلاصه تا شب این مرد را خواب نبود. سحر خیز رفت همون کارخانه استاخانه، بنام نوشتگی فلان استا رفت، گفت فلان استا شما هستین؟ گفت ولی. این کاغذ شما رو اون کردین؟ گفت ولی. گفت شما شاید اشتباه کرده باشید، من یگان آچیرتی شما رو ندارم، شما رو بار اول میبینم. این استا وقتی این را دید چشماش پر آب شد و گریان شد. گفت که یکی سیدش خودی؟ گفت بله من هستم. گفت تو چیکار کردی؟ گفت چی خیلی چیکار کردم؟ چی کار خیر کردی؟ گفت نمیدانم کار خیر من چی گفت، از ماجرا چی است؟ چرا گریه میکنی؟ گفت 3 شب شد حبیب خدا صلی الله علیه و سلم در خواب من میدراید. 3 شب شد. 3 شب شد بود حبیب خدا صلی الله علیه و سلم در خواب من میدراید. میگه استا میره ای پول خودت سعید بلانای ماشینش نو میکنی. 3 شب، شب سوم در خوابم در آمد، گفت استا اگر خواهی روز قیامت شفاعت من نصیب شود، سعید صبح قدی اول بلانای ماشینش عوض میکنی. تو چیکار خیر کردی؟ گفت این کار من نیست، کار اون بیوزن هست، دعای اون بیوزن هست که پیامبر صلی الله علیه و سلم هم دیگر بیقرار کرده است. استا اگر خواهی شفاعت من نصیب چه بلان سید را عوض میکنی. حبیب خدا صلی الله علیه و سلم. دعای یک یتیم، آه یک یتیم، ناله یک یتیم. یتیم پیامبر صلی الله علیه و سلم گفتن اگر دعای کرد اون دعا بی یگان شک، بی یگان پرده نزد خدا اجابت شونده است.